جو قسم آ منهنجو اهو جملو دل جي پٽيء تي لکجان. ڪوئي پير پيء جي برابر ناهي. ڀلي هو ڄامندو هجي. ڪائي بي بي ماء جي برابر ناهي. ميڏا مرشد ميڏا مرشد. پيء کان مٿي ڪهڙو مرشد آ چريو آ ڇا. هاڻي ته هر شيء ۾ ٻه نمبري اچي وئي آ. چانورن ۾ ٻه نمبري، ملن ۾ ٻه نمبري، پيرن ۾ ٻه نمبري. هاڻي هڪڙو مرشد آيو مريدن ۾، مريد کي چيائين سڀ مايون گڏ ڪر، پوء مون کي وٺي هل، پوء مان ڏسان، پوء سڃاڻان، پوء قيامت ۾ ڇڏائيندومانء. ڪيڏي ٽڪ ٿو ڪري پراين ماين ڏسڻ لاء. مريد به ڪو مان جهڙو چريو هجي، ڏاٽو کڻي ڪن ڪپيائينس. اڙي هي ڇا؟ چيسين قيامت ۾ مرشد هوندا گهڻا، اسان به سڃاڻون ته اسان وارو ڪن ڪپيل ڪٿي آهي. اسان پيرن جو منڪر نه، اسان ڀٽائيء جا نوڪر، قلندر جا نوڪر، سچل جا نوڪر، مولا عليء جا نوڪر. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، پيران ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. پيرن جو پير آ، پيرن جو پير آ، اڙي پيرن جو پير آ. محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. اڄ اڄ هڪڙو وظيفو ڏئي ٿو وڃان، هي ڏسو ٻانهون ٿو ڪڍان، خدا جو قسم ناحق خون ڪنڌ ۾ پيو اٿو، قرضن ۾ ڪارا ٿي ويا آهيو، امتحان پاس نه ٿو ٿئي، دشمنن جي ور چڙهي ويا آهيو، ٻيو ڪجهه به نه ڪيو، ماء جي پيرن ۾ ويهي امان منهنجي لاء هٿ کڻ، امان مون لاء هٿ کڻ، امان مون لاء هٿ کڻ. جنهن مهل ماء هٿ کڻندي نه رب ٻچي جا نصيب ڀلا ڀلا. پير تنهنجي گهر ۾ ويٺا آهن تون ڪاڏي ڌڪا کائيندو ٿو وتين. ماء ته ماء. اسان جو امام بخاري رحمة الله عليه ڄائو هو نه نابين هو خدا جو قسم ماء کي وڃي ڪنهن ٻڌايو پٽ ڄڻيو تون نابين ٿئي. ماء مصلو وڇايو. 40 ڏينهن رني، الله ٻچو ڏنو ٿئي، اکيون ڏيس، ٻچو ڏنو ٿئي، اکيون ڏيس. 40 راتيون روئي روئي ٻچي کي اکيون وٺي ڏنائين، جنهن بخاري شريف ڪتاب لکيو آهي. ماء ته ماء آ نه، خدا جو قسم. چي بابا ٻي وصيت، پنهنجا ڪپڙا قابو ڪجان، سير جو رت. ٽيون، ڪوئڻ کان پهريون منهنجا هٿ پير قابو ٻڌجان، ڇو ته سير کان پوء جانور ڦٿ ڪندو. بابا، ڪوهڻ مهل پنهنجون اکيون منهنجي اکين سان نه ملائجان. بابا، پنجين وصيت، مان کي ڪوهي موٽي وڃي نه، امان هاجران کي منهنجا سلام ڏجانس. ڪاتيء هيٺان پيو آ ته به ماء به آ. اسان کي ته نوڪري ملندي آ ته ماء وسري وئي. اسان جي ڇورن کي نوڪري ملي نه پوء گهڻو ڪري نمبر ته کڻندا ئي ڪونه. ها واپڊا ۾ ايس ڊي او ٿيو نه نمبر اڙي ڇهون ڏينهن آ توڏي ڪاليون پيو کنيان. سائين مان نئون نمبر نه کڻندو آهيان. ويڙهي پڻهين لابارا ڪندو هي نئون نمبر ڪونه. قرآن ٿو فرمائي فلما اسلما جنهن ٻئي پيء ڪوهڻ تي راضي پٽ ڪسڻ تي راضي. ابراهيم عليه السلام هڻي هڻي بيٺو پنهنجو زور، نبوت جو زور، خليلائپ جو زور، رسالت جو زور، پر ماڃوٺا فقير رب جي زور جي آڏو ڪنهن جو زور نه هلندو آهي. هڻي هڻي بيٺو ڪاتي ڪوئي نه، ڪاتيء کي کڻي پٿر تي پٿر مان چڻگا. ته ڪاتيء کي چيائين ڇا ٿيو ٿي؟ نرم ڳچي نه ٿي ڪوئي؟ ان ڪاتيء به ڳالهايو الله جي خليل سان. ڪاتيء ڇا چيو؟ امرني خليلي نهاني جليلي. تون چئين پيو ڪوهه، پر الله پيو چئي نه ڪوهجان، ڪاتي نه ڪوهجان، نه ڪوهجان، نه ڪوهجان، مان کي ڪوهائڻو ناهي، ڪاٽي هيٺان بچائي ان جي خاندان مان مٺو محمد پيدا ڪرڻو آهي. اچيو پئي قرباني. ها. هي جيڪو ڍڳو ڪوهندؤ، گابو ڪوهندؤ، پاڏو ڪوهندؤ، ٻڪرو ڪوهندؤ. گهڻا آهن گابي جا پئسا؟ 62,000. يا گابي کي سير ناهي، ماڃوٽا زرداري تنهنجي کيسي کي سير. ڏسان ته 65,000 پيارا اٿئي. جيان الله جو حڪم پيارو. ڏهين ذوالحج تي حضرت ابراهيم جي قرباني، پر ڏهين محرم تي منهنجي مولا حسين جي قرباني. ڏاڍا نه ٿيا جو سدا. صرف مهيني جو فرق آ. هيڏي به ڏهين آ، هوڏي به ڏهين آ. هوڏي ذوالحج آ، هيڏي محرم آ. هيڏي نبيء جي قرباني آ، هوڏي امامن جي قرباني آ. منهنجي مولا حسين هٿ کيا. منهنجا مولا ابراهيم عليه السلام اڪيلو اسماعيل وٺي آيو هو، پر ڪٺو ڪونه بچي ويو. مان حسين سڄو خاندان وٺي آيو آهيان. رب مان کي ٻچا پيارا ناهن، ناني جو دين پيارو آهي. بجائي ٿو چئي دوست ڪوهائي دادلا. لطيفا يارن تي بار رکبا آهن، يارن تي. ڪنهن تي؟ يارن تي. منهنجي پٽ جي شادي آ، 3 مڻ کير کپي. بابا مون ڏي آهي ڪونه، آهي ڪونه، ياري آ، پني سني به موڪلڻو پوندو. ياري آ نه. ابراهيم عليه السلام جو رب يا گابا ڪوهن، پاڏا ڪوهن، ٻڪريون ڪوهن، مان پٽ ڪوهان. هي ڀلو آ بابا. الله هن جي پارت اٿئي. يڪو 500 جو ڍڪ. هاڻي بس پئي ڪيم پر وري 500 جو ايزي لوڊ ٿي ويو. هاڻي ماٺ ڪري ويو 1 بجي تائين نه ڇڏيندس. سبحان الله. ڀلي ننڍا ٻار سمهن توهان به گهر وڃو. هٿ يا اهو پئسا ڏئي ويو ته هاڻي ماٺ ڪر. ائين آ. الله هي چئي پيو اڃا وڄ. مڱڻهارن کي پئسا ملندا آهن سوا اهو ڀيڙي ٿا ڪم. اسان جون دين جا مڱڻهار در در هوڪو ڏيندا ٿا وڃن. ڏاڍيان نٿا چئو سبحان الله. زور سان قرآن جا عاشق ڏاڍيان چئو. هڪڙو ماڻهو به وڃي نه ٿو گهر ڀلا گوليء جو آرڊر اٿو ته هل ههڙي خلق يار مان نه ڏٺي. الله ڀت آهي يا مڙئي قائم علي شاهه آهي هاڻي مون کي به شڪ پيو پئي. الله ڇو ته مان به ماني ڪونه کاڌي آهي نه پر هوڏي هوتن ۾ ڀينگ ڪري کايو آهي. ملان بک مرندا، ملان ڪنهن جو. ملان ڦاٽي مرندا. سڄي دنيا ۾ لاڪ ڊائون ٿئي ملان کائيندا. هاء ڏهين ذوالحج تي نبيء جي قرباني آ، ڏهين محرم تي مولا عليء جي ٻچڙن جي قرباني. ڀٽائي ٿو چئي دوست ڪوهائي دادلا. پيو محب مارائي، خاص خليلن کي پيو ستيون سهائي. الله الصمد بي نياز آ، سائي ڪري جا چاهي، پر انهيء منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار. دعا ڪيو جن نياڻين قرآن پڄايو آ، الله ان جي ختمن کي عرش تي قبول فرمائي. قاري عطاء الله جي محنت کي الله قبول فرمائي. ڀائو رياض عرف ڀٽي جيڪو خير ڪيو آ، رب ان چانور چانور کي قبول فرمائي. نصير جي عمر ۾ الله برڪت ڏي. الله ماڃوٺن جي هن ڳوٺ کي دين جو مرڪز بڻائي. جلسو ٿئي نه سڀ گڏجي پوندا ڪيو هڪڙو ماڃوٺو اٿي چئي ڀلا اوڏ مان گهرائيندس، ٻيو چئي ڪناتو مان گهرائيندس، ٽيون چئي ڀت مان ڪندس، چوٿون ماڃوٺو اٿي بيهي مولوين جي ماني مان ڪندس. پر مولوين جي ماني اهو ڪري جيڪو نوابشاهه جو تازو پلاٽ کپائي اچي. مولوي ٿورئي پالڻا آهن، مينهون پالڻيون آهن. جلسي ۾ گڏجي پوندا ڪيو. قرآن ائين ٿو چئي، تعاونوا علي البر والتقويٰ، نيڪي ۾ هڪ ٻئي جي مدد ڪيو، هڪ ٻئي جي مدد، نيڪي ۾ قرآن ائين ٿو چئي، تعاونوا علي البر والتقويٰ، نيڪي ۾ هڪ ٻئي جي مدد. دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي. دعا کان سوا ڪير به نه وڃي. دعا کان پوء انشاء الله اتي جو اتي ماني هلندي. ربنا اتمم لنا نورنا واغفر لنا. اللهم فاطر السماوات انت ولينا في الدنيا والآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم حبب الينا الايمان وزينه في قلوبنا وڪره الينا الڪفر والفسوق. اي الله ڪرونا کان پوري انسانيت جي حفاظت فرما، امت مسلمه جي حفاظت فرما، پوري دنيا جو لاڪ ڊائون ختم فرما، وري ڪعبة الله شريف کي طواف سان آباد ڪر، وري مديني ۾ محبوب جي عاشقن جي رش فرما. اللهم ارفعنا عنا البلاء والوباء والطاعون والفتن والڪرونا. اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء، فتني فساد کان بچاء، روڊ حادثن کان بچاء. اللهم لا تقتلنا بغضبک، منهنجا مولا پنهنجي ڏمر جي ذريعي اسان کي قتل نه فرماء، ولا تهلڪنا بعذابک، پنهنجي عذاب جي ذريعي اسان کي هلاڪ نه فرماء. اي الله اسان جي بيمارن کي صحت ڏي. اڄ به عاشق زرداري وڇاڙي فون ڪئي الله ان کي صحت ڏي ان جي والد صاحب کي صحت عطا فرماء الله علي دوست بروهي ان جو ٻچڙو مير فتح بروهي جيڪي دعا جي لاء فونيون ڪن ٿا الله سين ان جي عمرين ۾ برڪت مير فتح جي امڙ به توکي پياري ٿي الله ان جي بخشش فرماء جي قبر کي جنت جو باغ بناء جيڪي به اسان جا ميت ڪلمي وارا مرد عورتون ننڍا وڏا توکي پيارا ٿين الله سڀني جي بخشش ڪر سڀني جي قبرن کي جنت جو باغ بنا الله بيمارن کي صحت ڏي ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا نصيب ڪيڏو مجموع آيو آ رات جي تنهائيء ماڃوٺن جي ڳوٺ ۾ اي الله سڀني جي قدمن کي هدايت جو ذريعو بنا. سائين عطاء الله هتي پڙهائي ٿو.